ابا جان، عید مبارک، حقا پہل کا۔ گم کا وتی شکل ءَ۔ نہ ملنا تئی گونا عید۔ چیا؟ 1000 روپیہ منی تو زرتا وتی چمپل ءِ واسطہ، عید ءِ شپا تو منی پیسہ زرتا شتگا۔ ہما درد منا دل ءَ۔ گڑا پت توے، تئی کرا پچ مگرا، کئی کرا پچ منا گرا؟ بگو بزیر نا۔ ترا گوشاں تو دے، ساری ہم ترا گو ابا 20 روپیہ بدے، ما کارا گرا، تو منا عقل دا۔ ہزاری ءِ درد منی دل ءَ، پمشکا تئی گونا عید نہ ملنا۔ ما ترا نہ داتا تو نہ وارتا۔ ابا، اے ورگا تو چے؟ پیماز نان ورگا ہوں۔ نان پیماز ورگا؟ آؤ، گوشت و کسے نہ دا۔ اے مزنیں عید ءَ ڈنا درا گوک، پس، اشتر، اشکے گوشت ءِ میتگ۔ ما درتکگو ڈنا کسے گوشت نہ دا، ہر کا وتی پریجا مانے کا، غریباں کسے نہ دا، اشکا نان پیماز ورگا ہوں۔ تو نشتگے ابا، تو نشتگے۔ تو گوشے لوگا تو کا بیارا ترا بدیاں۔ ہاں، شمبو گوشت۔ شمبو نہ، ایک پمبو ازیر، برو بارے ما چارا تو پرے کا بیاری۔ اگر ما ٹوکری پر کو آرت۔ اے ترا کسے نہ دا، یک دانگے بھی شمان نبی۔ ابا، اگر ما پر کو آرت نہ، گڑا جلدی گوشے، کم پسے پچ منا بدے۔ ورے انگا منی گونا شری سرا پیماز ور۔ نا نا، پیماز ما ورا، عیدے پادا برو، پادا برو۔ ما ندیا ترا، ما ترا ندیا۔ برو ترا خبر پڑی، ہر کا تو پریجا مانے کا کسے ترا نہ دا، دکا دا ترا گلی نہیں۔ ما گوشاں تو گلی بوٹی بدی ربا ترا منچے گٹے پانچا۔ آؤ شری برو، برو۔ عید ءِ روچے مردم پایا تکا بارے چے چے ورگے۔ ابا تو نان پیماز ورگے، مانی چے رمبے گوشت کاراں۔ کئی لوگا برواں؟ پہلا جاپر ءِ لوگا رواں، جاپر اشی دو گوک کشتا۔ گوک پس مردم گوشت کاری۔ ارے چھوٹو، ادا کیا گوک پس اشتر کشتا؟ اے گلی ءِ تا کسے قربانی کتا؟ ہاں، مجید ءَ دو اشتر کشتا، ترا خبر نہیں؟ مجید ءَ دو اشتر کشتا؟ اے مجید ءَ؟ اے وہ منی پتا سنگت ہے۔ واڑا وے ٹوکری پر بیت۔ دو اشترے کشتا، اے ٹوکری وہ ہمدا پر بیت۔ انگا منی پت گوشی گوشت نے۔ عبدالمجید! عبدالمجید! ہیں؟ منا شمبو ءِ چک رفیق۔ گیٹا آرام سرا بجا، پروشے گی چی؟ انگا منی پت گوشی گوشت نے۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ چی حال ہے، خیر ہے؟ مجید جان، آ سالا تو یک اشترے کشتا، اے سالا تو دو اشتر کشتا۔ اللہ ترا گیشتر بدا۔ منا کمو گوشت بدے، ابا نان پیماز ورگے تا۔ مگو من انی گوشت کارا، انگا ما کسی کرا نشتگا۔ من انی چکی گو کہ مجید دو اشتر کشتا۔ مگو مجید میں وتی پادے صبر پادے ہاں۔ اللہ بندہ، چکانی ابرس رہتے کہ دو اشتر کشتا مجیدا۔ تو اشتر نہ کشتا؟ ما اشتر مشتر نہ کشتا، چکا ترا ٹگینتا۔ مذاق مکن مجید، مذاق مکن، ما کا گوشت کمبا، اے دو اشترا وتی خاندان دے، بار نہ کنے، ثواب نہ کٹے۔ ترا منی سر یقین نہ ہے کہ؟ گوشت بو ہمدا پیدا کے مجید۔ اے بو داغ پرے پیماز بوڑ بنے نے گیا۔ برو۔ وہ ٹوکریا سی برو۔ اے بدنیت۔ ارے برو شومے مردم نورے۔ اچھی تاتی دیرا۔ کمو بدے۔ نہیں گوشت برو۔ اللہ بکا تی قربانی قبول مبات۔ تو ہر سیادے وتی گوشت دے نا، انی لاپا درد بی بی۔ کمو تو منا بداتے ترا چے بیتگ تا؟ وتی سیاد، وتی مردم گلی گوشت دے تا بس۔ شمے قربانی قبول نبی۔ اللہ بکا یک بوٹی تو ما وراتے۔ وراتے تی طبیعت خراب بے بات۔ صحیح گو منی پتا۔ پر کنا میں ٹوکریا، پسے گا الگ کنا، اشترے گا الگ کنا۔ سال یک چکرے عید کا میں گوشت مورے۔ رفیق جان، عید مبارک۔ تو بل عید مبارک۔ پہلے من بگو تو کیا پس گوک اشتر کشتا؟ پہلا عید تو مل مدرا گوشاں گوک گوڑا کیا کشتا؟ تو منا بگو، پہلے بگو۔ ہما عزیز نے دبئی ءَ چیتا۔ ہاں، ہاں، ہاں۔ آئیے دو پس، دو گوک، کئی گوشت آئیے کرا۔ عزیز ہمیں دبئی ءَ چیتا؟ ہاں، ہمیں دبئی والا۔ پکا؟ ہاں۔ ہاں، بس برو، غلطی ملتی معاف یار۔ عید مل، یہ گوشت عید ہے، یا بوٹی تکا ور، عید مل۔ عزیز، او عزیز۔ اڑے چیے؟ عزیز کجے؟ عزیز وابے۔ گوشت بارے واسطہ اتکگاں۔ گوک انگا زندگی تو پیسرا گوشت واسطہ اتکگے؟ انی من حکیم ما گوشت ما دو گوک کشتا۔ اڑے نہ کشتگاں با، حکیم کہیں؟ گوک زندگاں اوشتاتگاں انگا تک۔ گڑا حکیم دروگ بندی؟ دروگ بندگے؟ گوک آچی اوشتاتا؟ اگا کشتا منا ونڈا بدے تا۔ کشتا بابا انگا تک۔ چارا؟ کجے گوک؟ گوک انگا زندگا تو درا دچے۔ دروگ چیا بندے؟ نہ بندگے دروگ تو درا دچے۔ آ اون ظاہر ہے تو کشتا۔ نہ، نہ کشتا۔ زانے گپے بدے۔ منی پت پیماز ورگے۔ تو درا، تئی پت پیماز ورگے درا۔ لا، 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 دیم منی، دیم منی، دیم۔ اڑے، لا، لا، لا۔ اڑے، منا کچے، کچے۔ اڑے، ربی کو تو وت کچے تو کیستے۔ اس جاگیا سنگا۔ شر رفیق ترا کسا نیست۔ نہ کہ مردم و عادی ہیں کسی سرا ما بکندے۔ واب اے ابا، ابا انچو دراجا دراجا وپسی، تکل بیبلائی پورا مرتا۔ واب اے رفیق۔ ہاں بچا، تو و گوشتے آرگا شتے، تو گوں ٹوکریا پر کنا کاراں۔ نان پیماز ورگا ہے۔ گوشت گڑا ابا ما آرتا، درو رشید پریجا میر کتا۔ رشید پریجا ایر کتگا تو پتکا وارتگا، اے پیما نہ وارتگا، چوچا اڑکئی کچکے گا ورگا ہے۔ ماگو تو پاتکا گڑا پچک پچی وڑے نے منگا رشید گوشتا پسے گا لکا، گوکے گا لکا۔ او منا خبرے ابا تو وارتا، سر کپت ہمیں پیمازاں۔ ماگو ابا تو پاتکا پچے وڑے، اتکا ما آرتا پورا ٹوکری پر بیتا۔ تو واپس ابا تو واپس۔ رفیق کے پہ پیماز نہ وا، پلانا نہ وا، سر کپت ہمدا۔ کلی ڈنڈا درد کا مگو گوشت لوٹی، آ بیا منا بدے، رفیق ترا گوشت لوٹی مگو بدے تا یار۔ یکی آوا پورا منا گوشت اشترا بر مگو انا یار، پورا اشترا ما چے کنے، ما یک پچکیں بس۔ ٹوکری کجے برو، ٹوکری بر چارانی۔ تنی وقت نہ چے منی ٹپا چارا ہے۔ تنی نہ پتا نے، ٹپ وقت۔ پیمازاں ور، واب خراب کتا میں دپے چپ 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 چپ۔ کل میں دروگ بنداں۔ رشید برو۔ اے رشید لوگا برو نا، رشید بوشی گوشت نیارتا نا، انتو زارا پرے ہم 1000 روپے درد کی دلے۔ رفیق برو، ایزر تے لٹ مور۔ ابا جان، عید مبارک، اکاں پہل کا۔ چے شروع چے من زین شروع۔ اللہ بکاتی قربانی قبول مبات۔ ظاہر ہے، کم شروع۔ کیوں؟ عید مبارک۔ چی یہ عید مبارک؟ پہلے منا بگو دا کیا پس۔ منا، منا رفیق شمبو ہے چکا۔ صبر کا گیٹا پروشے سی۔ ہاں، گوشت کجا تئی؟ گوشت نیارتا سر کپتا پیماز ورگا۔ تو گو ما پیماز نہ وراں، چون پیماز ورگا ہے؟